አርዕስተ ዜና መረጻ ትግራይ 2012 ዓመተ ምህረት 4 ጳጉሜን 2012 ዓመተ ምህረት ከምዝ ሳለት ኮሚሽን መረጻ ትግራይ አፍሊጦም አሞንጎ ሀገራት ኢትዮጵያን ኤርትራን ዘሎ ርክብ መትከላው ዘይኮነስ አመራህት ጥራህ ተወሰነን ህወሓትን ህዝብ ትግራይን ዘግለለ በመሆኑ ዕላሙ ዝሰሓተ ክልታዊ ርክብ ይኩሉ ተንታኒ ፖለቲካ ጉዳያት ቀርና አፍሪካ ዶክተር አውል አልገሊጾም ንቅንፀላ ከያነ ሃጫሉ ሁንዴሳ ሲዕቡብ ዝተፈጠረ ዘይምርጋዕ ልዕሊ 9,000 ኢትዮጵያውያን ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝውዕሉ ተሓቢሩ ሰላም ከመይ ውዕልኩም ክቡራት ተመልከትና ዜና ሰዓት 6 ፈረቓን ሒዘልኩም ቀሪበ ኣለኹ ኣነ ሂሊና ታደሰ ብምልክት ቋንቋ ድማ መሰረት ገብረ እግዚኣብሔር ሓቢራትናላ ናብ ፈለማይ ዜና ክሰገር መረጻ ትግራይ 2012 ዓመተ ምህረት 4 ጳጉሜን 2012 ዓመተ ምህረት ከምዝ ሳለት ኮሚሽን መረጻ ትግራይ አፍሊጡ እቲ መረጻ ትግራይ ተናዊሕ ዝብል ብማሕበራዊ ሚድያ ዝንዛሕ ዘለወረ ካብ ሓቂ ዝረሓቐ ከም ዝኾነ እውን እቲ ኮሚሽን ኣፍሊጡሎ መረጻ ትግራይ በቲ ዝተታሓዘሉ መርሃ ግብሪ 4 ጳጉሜን 2012 ዓመተ ምህረት ከምዝ ሳለጥን ኩሉ ትግራዋይ ኣብቲ መረጻ ንቑሕ ተሳትፎ ክገብርን እዩ እቲ ኮሚሽን ዝፀውዐ ህዝብታት ትግራይን ኤርትራን ዘጣመረ ሓበራዊ ታሪክ ዘለዎም ህዝብታት ብምዃኖም ብዝኾነ ይኹን ፖለቲካዊ ሽርሒ ክነፃፀሉ ዝኽእሉ ህዝብታት ኣይኮኑን ተባሂሉ ነዚ ዝገለጹ ተጋሩን ኤርትራውያን ከየንትን እንትኾኑ ብዘለዎም ሞያ ኣብ ምቅራብን ምጉላህ ታሪክ ክልቲዮም ህዝብታት ብሓባር ከም ዝሰርሑ ድማ ተዛሪቦም ኣለው ሰሎሙን ገብሩ ተወሳኺ ኣለዎ ንዘበናት ሕማቕን ጽቡቕን ብሓባር ዝሓለፉ ህዝብታት ንናይ ሓባር ጸላኢ ሓበራዊ መስዋእትነት ከፍ ኢሎም ካብ ዝተደገሰሎም ጥፍኣት ብሓበራዊ ቃልሶም ወፂኦም ህልውንኦም ዘረጋገጹ ህዝብታት ትግራይን ኤርትራን ብዝተፈጥረ ዶባዊ ጎንፂ ተፈላለዮም ዝጸንሑ ህዝብታት ዳግም ተራኺቦም ናብ ንቡር ህይወቶም ክምለሱ ተራእዮምን ሱር ዝሰደደ ሕውነት ብዝኾነ ይኹን ምኽንያት ከምዘይብተኽ እውን ኣመስኪሮም እዮም ይኹን እምበር ብሩህ መጻኢኦም ከቋምቱ ዝጀመሩ እዞም ክልተ ኣሕዋት ህዝብታት ብፖለቲካዊ ውዲት ዶባቶም ክዕጾን ዳግም ከይራኸቡን ድማ ተገይሩሎ መንእሰይ ኣቢብ ሓይልኣብ ኤርትራዊ ስነ ጥበባዊ መንእሰይ ኮይኑ ኣብ ከተማ መቐለ ዝነብርን ንዝተፈላለዩ ከየንቲ ተጋሩ ግጥምታት ዜማ ብምፅሓፍ ብፍቕርን ሰነያን ምስ ከየንቲ ኣሕዋቱ ኣብ ትግራይ ብሓባር ዝነብር እዩ ከምዚ ኣብ ኤርትራ ዘለኹ ኮይኑ ስማዓናይ ስለምንታይ ዝተፈለየ ነገር ይረአ ኩሉን ካብኡ ናብኡ ኸማን እቲ ኣቀባብላ ናይቲ ህዝቢ እቲ ቋንቋ እቲ ኣናብራት ልምዲት ሕብረተሰብ ካብቲ ኣነ ዝፈልጦ ሕብረተሰብ ዝተፈለየ ስለ ዘይኮነ ገይሸ መፅሪ ይሓስብን እቲ ህዝቢ ብጣዕሚ ፅቡቅ ኣቀባብሉ ኩሉ ሰላሙ ርግኣቱ ደስ ዘብል ተረጋጊኤ ኣብ ሰላማዊ ሂወት ዝነብረን ዘለኹ ዓዲ እዩ ትግራዋይ ስነ ጥበበኛ ውቅያኖስ ጉዕሽ ብግድኡ ህዝብታት ትግራይን ኤርትራን ብሓባር ብዙሓት ታሪኻት ዝፀሓፉን ብፍጹም ክነጻጸሉ ዘይኽእሉን ህዝብታት እዮም ብምባል እዚ ሓበራዊ ታሪክ ኣብ ምጉላሕ ምስ ከየንቲ ኣሕዋት ኤርትራውያን ብሓባር ይሰርሕ ከም ዘሎ ድማ ይዛረብ እዚ ዝነበረ ናይ ቀደም ዝሰርሕዎ ጅግንነት ንሱ ምግላፅ ቀፃሊ ዓብዪ መደብ ኣለና ክልቲኦም ሓቢሮም ክንደናይ ሓባር ፀላ እዮም ኣቢሎም ተቓሊሶም መጥፊኦም እዮም ንሱታት ዓብዪ ግደ ክንሰርሕ ኢና ሓቢርና ማለት እዩ ብዙሕ ዘይተፈተሸ ናይ ክብርታት ብፍላይ ኣነ ብዶብ ስለ ዝዓበኹ ይርአ ብዛዕባ ክልቲኡ ሓደ ኤርትራዊ ነጋዳይና ሓደ ናይ ምን ሓጀር ናይ ሕሞራን ነጋዳይ ናብ ሓምዳዊ ትራኸቡ እዩ ሓቢሮም ይሰት ይበልዑ ይወሃቡ ክሳብ ሚልዮናት 2 ሚልዮን ይላቃቑሑ ወላ ትዶብ ተዓፅዩ ሕጂ እናሃለዎም ከምኡ እዩ ይፈልጥ እየ ብተመሳሳሊ ቅድሚ 4 ዓመት ካብ ኤርትራ መፅኡ ኣብ ከተማ መቐለ ዝነብር ኤርትራዊ ከያኒ ኣበድ ወልደ ማርያም ዛጊድ እውን ኣብ ስራሕቲ ጥበብ ዝነጥፍ ዘሎ ኮይኑ ብሞይኡ ኣብ ምጉላሕን ምቅራብ ታሪክን እዞም ክልተ ኣሕዋት ህዝብታት እውን ብዙሕ ከም ዘይተሰርሐ ድማ ይዛረብ ንምፍላዩ ማእለያ ዘይብሉ ደርፍታት ተሰሪሑ ኣነ ክስታ ክገብሩ ከለኹ ማለት እዩ ሕጂ ብኡ መንፅር ኣብዚ 20 ዓመታት ዝተሰርሐ ደርፍታት ዳርጋ ኣይተሰርሐ ምባል ተን ዝተሰርሐ ስራሕቲ ከም ዘለዎም ኮይናን ምስኡ ብምንፃር ንምፍላይ ከም ዝተሰርሐሉ ኣይተሰርሐሉ ኣይተሰርሐሉን ብመሰረቱ ንዝምድንኡ ንፍቅሩ ንሓድነቱ ክንዲቲ ዝግባእ ኣይተሰርሐሉ ጥበብ ኣብ ምስባኽ ፍቕርን ሕውነትን ዝለዓለ እጃም ኣለዋ ዝበለም ትግራዋይ ድምፃዊ ሰለሞን ባይረ ብግድኡ ተጋሩን ኤርትራውያን ከየንትን ኣብ ሕውነቶምን ሓበራዊ ታሪኮምን ኣድሂቦም ብሓባር ክሰርሑ ይግባእ ድማ ኢሉ ጥበብ ዓብ ግደ ኣለዎ ሓደ ነገር ክሰብር ንፅልእ ክሰብርስ ዓብ ግደ ኣለዎ ኣርት ማለት እዩ እና በቲ ጥበብ ኣቢልካ ከ ናብ ተሓድነት ናብ ፍቅሪ ተምፅ ስውር ድሰደደ ፅሊእ የብልናን ግዜ ዘምፅኦ ፅሊእ እዩ ነይሩ
مجن نعوهن مول سومور كم صرح نيرنا سجمر جمارو لو كون لالجين كخير نيرو هنياتو أونتو ولكن نزوم كلتا هزبتات زرخ بدوب أبزح زئوان انت تعطون هزبتات تقرين إيرتران كنت أتقل لزخلو هزبتات زي مخوانهم قن بقبري نري أوزلنا قد أيوز بلدمام كي يعني أبيب حيل أبيوم انت دوبي تعطيو زي بوليسنا من قستاتي لبنا يكلتو هزبتات إن كان يتلتو حجي تركتا لبنا يتي هزب زي مسماعي هزبالة أنقر عيسر عمد كو خيدنا ينا تفالا جينا مارتيو منفسن لبنا يتخل هزبتات قن زك حد نكرايك وهم بقى ساميو حدا يو تزي درقنا يوسي السوء يو تخولي في ذلوا لازم قربت الله جزيه ما تتخيل خون وعيله حد يروجن زفناتت جابس جابر ويكاني ترى حي وزن بر هزبي كنا أمونغو هجرات إثيوبيا إيرتران زلور كمت كلاو زي كونس أما راح تترح ستوسنا نحو حتى نهزبة غرين زقلة بمخانو علامو الصحة تاكل تاوي ركبي كبلو تنتاني بوليتيكا قدات كارن أفريكا دكتور أول آلو قليت أم هزبي مسارت زي قبرة ركب بزخوان يخون روحي عود كخون كم زي قلون إتوم تنتاني أنت إيروم يوم يارد قبرة قرقس توسحلو هزبتات ایتیپیان ایرتران آمون گومن کستات کلیتیان هجرات بزتفت ارزای مکرده و مخنیات نبرکت زبال عمتات هواهو ای کینات ای سلام تفت ایرو تفلالیم تانی حمیم و دبی هو رج بزگبر وشت آم تعرای مسارت نابسلت آن زمت حیلی مس من قست ایرتران رکب مفتارگن هزبتات کلیتیان هجرات آفافنوت سلام کرخو کی ایلم من برام زدکریم انتخانه کام مفلم تو ویانه گیم آور به مبالت او عیس سلام ایتیپیا به فرق قن مقبال زغالت اسرعت ایسایسن بابی احمد زمرح من قست ایتیپیان هزبتات کلیتیم هجرات کوک قارس و جمیرام زنوارو تصفح سلام ناب زنوارو به ملاسن دوبات به معزون کم متکل و رکب و زیم من جد عرکه عرکه یک از زیم لیر کبوم تنتانی پلیتیکا و جدایت کردن آفریقا دکتر اول علام مستلیفین آیم ناب زگبر وق علم حتت اترکب سلام بخلتیم مرحت تج اوی و علام اصحیتی یبلوم. In the power struggle ستای سایفشن نفون. النا تیپل فلای بیتر نسال بده هیت علال یونه. ماشین نفری فلگال، آن دنی تنها گرایشون رو چالو، اینو اینترنت فدرالیسم رو سوند میلوا، یه فتتر او TPLF ناو، گیم اوور فور اینترنت فدرالیسم، بروی تنها گرب بتوانی تعلق. إسايا سعيريم سلاز خونا دما مسحو واحد كبير زلات اللوم حبر بيراي فيدرالاوي سرعات فترة حواتيم سلاز خونا دما حبر بيراي فيدرالاوي سرعات جيم أوفريلي تزاريبهم إسايا سحو واحد نزوا قرن أفريقيا تجا مخانوني أمنيم أبي كسب خنديو نزز قبله ولا كنت زي ترداني ناب إيرتران وجو نجو من ملاسجن كت ترى طريق بركايم زخنا ناي حبر نجر خمسة اللوم قلت سيم يهونا موتول يهونا إنترست يالي مثلين حزب تگراین ایرتران کاب کالوس بزبالت امت سر به لون قانقان لوم زبال اول آلم زیمت کلاور کب کلیتی آمر حتگن نظم حزب تات ما خال زیگبر کیدی انت خط لیر کبیلم. اسایاس TPLF اندرماین مارکس لامی فرلگ به تگرای کل انگلیند متوقف تلوکو بوردر زانو. اسایاس نحو حت خد داخل خمس دلی دفلاتیم اتزع عبی دوب دما آمونگو تگراین ایرتران زلیم سلزی آمونگو خلتن هجر از جبر سمع سلام من قصه تگرای زحوس انتزی خوینو عیسرحن آمونگو ایرتران ایتیپیان زلی سلام ترجم کلو انتخوینو حزب تگراین ایرتران انت عرایب ومیم کاوز خانی خون هزون لعلی بوقام قان ببالن زر راغو خلتیم هزوتاتیم نگر ولكن حزز الله خيدي سلام ترى زت حلالخه النخوني سلام بيتوبيا انا بسلام هكل مني مسلاوني ميلون نجر سناي يا داينامكس نجروتشن تنش كومبليكيت ادرغوتشوال تاب سلطان زلوكو جله حزب تگراي مس ايرترا طرح زي كونس مس حزب ايتيوبيا زفطرو تاريخو ركبن ملحلح الناصر حكم زركب دما دكتور اولا ملخيتوم يوم تي بي ال اف ان تگراين علامه ماساكات نايتشل تلك منجس فيدرال حوحاتن حزب تگراين علامه خي عود خمس قبرو اي حسب نتگراي قليل خا ايتيوبيا حدغه تكبر مزعر دما زي حسابي ايتيوبيا تبال بخلص حساب نفلت هاجر ونكو مسرتا تگراي سلازي تگراين حزب تگراين ان قليل خا ايتيوبيا تبال عبا هاجر كهنت يمبال ننبع تعرس قدام يعني نسبي يقف فهمنا من إثيوبيا بيقول درجة له تنش contradiction نو براسو نقص على كيان هاد قال لهن دي ساسي عبو بستفت أرزيم الرجع لعلت شعة تشحيت يبقون أب تحتك أيدي كم زعلوه تعبيرهم تحلاتي سبعة ومسالات بوجن أم محدار قدام من مستر أبي أحمد ناب فتص أم لخسرعت كم استلوته عمل كتوم موجس كوديفاي السنة دي والله
More than 9,000 people have been arrested in Ethiopia during recent unrest that followed the killing of a popular musician. That's according to the state-run Human Rights Commission, which says that 178 people have died in the violence since June. قدم مستر أبي أحمد نبي سلطان كمتس انكلو زهقر بخل مدائي لمعاتن ديمقراسي نبي زحشة برك عبيت كساقاقر أيب بموال بزحت مصبعاتات مئتاو زذكريهم حزقن يترف لمعاتن ديمقراسي كتناخر زهقر زنبرات تفلات النتن سلواي النتن وكا بوحدو كعقباي كألن بفلاي دحرموت هاجال هندي ساسعو بزقات أمزي من رقاق لعلي تشعاتش حزب كمز تأثر أيو كوميشن سبع ومثل إيتيبيا اللاو غير ظلم بزيك هذي لعلي كل تم إتن سالسان سبات كما زموتو بستفلا ليو مع خنات زينا كقلس وكوان تزنحا كوميشن سبع ومثل إيتيبيا قن حدم إتن سوعان شمون تن سبات كما زموتو بوغنو أمل كتيوم أزي كم زيلو النها لو لعلي حريش عن شعات تم إتن أمرار حاك للأورميا أبتعقر قر تساتفكم من أت حبابيركم من إخم بزب المخنيات كباسرحهم بمقار كأسورو كمستقبرا ون النات حبر أيوم بمحدار كدماي ميستر أبي أحمد نبا أنبا قننا وسرعة تغيرو حزي هزبي سلام دحننتون أبا سقات تحيلو كم زلو أيو مهورات أبا مقلات زركبوم وكل انت مرامارن سبا او مثل امنستي انترناشنال جنفر ايتيبيا في الصحة تخلم ابزو قداي مثل الجزيرة ابزنا ورسان حيت كما ازغلصو ابزي حزوان اب ايتيبيا زيقاتات كي مرمر كان كي تصارخان زقبر زلو كي دمئسار تتناخيرو كتسئل اللوم The latest trend is that the government is ذرأي زلو زين بالتات منقستي نبي سرعة عفنان كأيادين يملس مهلو زين ملاغطيهم زيقاتات كيد سرخم إسار مستقعين كمون نبيت فردي بغل تفكي أقربك ننوح قزة أبيت مأسر تكسون حناي مقبارن سرحة تون بصفحاتيو ذرأي زلو زيقاتات أبا عدم بسلام واتيام بسلام زي ملس اللقنة تفيت إرلا زل إيتيبيا مزا عدلان تايكم زخوون نمقماتو أسقام كما زخونا إنا تقلز أمزيهم ديمقراسياون بوليتيكاون مهدار إيتيبيا نابز حشة بركعويتن أنفتن كامرح قد قدما يمينستر أبي أحمد زل عليك خوون يتواهيلو زتنبرا اللقمت حزي بأنصارو نسأحات زيقاتاتن فلت أتمرح تبوليتيكاو ودباتن بمأسار عمر سلطان تقدما يمينستر كنا وحي سرح قمز اللقيو إنا تقلت أظلم أبي انجليز زركب ينفرست كيلي ممهرن لعلواي تنتان بوليتيكا هاقرات كرنا أفريكان دكتور أول آلوون نازي حسابيهم ذات أنخرم. It's unfortunate that the man who has been lauded globally as the person delivering an astounding sort of turnaround for Ethiopia now became a typical African dictator. زي معدل كوينو بدرجة عالم بزح سرح كيسرحة مسكينو زنبرة سبعي حزي بولوس أفريكاوي أنباقنن كوين اللون أبزح زوان بركت زبارو فلوطات مرحتي بوليتيكا ودباتن نسوحات زيكاتاتن نايم إسارة كيدي أتنا غيريو زغطل اللوزولون هاجر بكل مداي لمعاتن ديموكراسين نابزح عشي بركعبيت كتساقاقر بزح مسبعات زاعتو أبي أحمد حزي هاجر نابزي تريلي بوليتيكا وكلولاو تمر حلام purely motivated by political consideration. حزقون أبا لمعاتن هنسة نزاهاقر زل على قدزنا ورم لعلوة مرار حامنقستي نود بلسقنا أيدا قفكو من بزوبلون كالوتن مخنياتات كابا معخلاي كوميتي كابا أوال نت بيت مخرفي درشنن نواريدوم كمزلون كي ينكسا عصوون بأكالات ستايح اللوم هلاو من ناتقلس أيوم أبزي حزقون أبا زواب عرب ولا قالي على سالسان شعاة تنشي حزبي داقم تمزابيلون حاجز هسوس مقبي إيدو زرقحو كمزلو دما ودو حرات منقستات أفليت اللوم شامناي عامد زخري بلوت مراحي ملا زيناو انتن زكر رأيتات ملاس بمغطال كخووني كبوايلوم أمرا رحان سرحتنياتاتن بيرو تيكنيكن مويات مرتسلتنان كلل تقراي اتو ممرا رحان سرحتنياتاتن ات بيرو نزي زقالزوم شامناي عامد زخري ملا زيناو مخنيات بمقبار أبز سالتو تخلافل سيوم أبتو وان تخلافل سيز زراربنا يوم وقنات كمزبل ودما تقراي نمم عبالن نابزل على برغن كلو أبز توافرلو بقن عنان تأمانن هزبو بمقلقار رأيتات ملاس كنغطل يقبوايلوم اتي تخلاف فلسي اب بوليتكنيكن كوليج تغراي تسالت اخوينو اب تماخل زلون اوتات انتاي كمز مسلو بمرايو تساليتوم اب كل الاوروميا هسانات مس عبيتي كمز تاسرون متقعتات مفرحتون كمز قطللوم كوميشن سبا مسال ايتيوبيا فليتوم دحري قنصلا كيانا حاصل هندي ساسي عبو بزغاط ام زي مرغا اب قال كبابتات كل الاوروميا حزون اب لعلي سبن نبرتن متقعتي فصم هلو كوميشن سبا مسال ايتيوبيا فليتوم ات كوميشن تمالي اب زوطو مغلسي ابتم كبابتات زنبرو كفالات حبرتسب بستفلالي غجلتا طقعتن مفرات مفر راحتن يبت حملهم كوميشن سبعة مسال إثيوبيا مرمرة
ابزه کایدلوم کبابتات زل علی قطر زلوم سوات کم استعسرون زبزه تترتی دما ابز ابتی کفلتاتن بوتاتاتن بستجنان قنتات کم استعسرو عمل کیتم اتوم تترتی به وایرس کرونا نیمت حس خلوم زل علی کم زخون زجل زعت کمیشن ابتم آبیت ما سرتی دما قرب ناوت مجبن صریتن وحد مخانو حبیرم اب حد کبابتات از آناتن عبیتن اب حد بیت ما سرتی تعسیرم کم زلون بیت فردی و حس کفت حزف قدلوم سواتون استفل علی مخنیت به مفتر اب بیت ما سرتی کس آن يقبر مهلاو اتكمشن علاو جيروم عمود داتا زينا تايم سلوه لفدا فيروس كورونا تحوت من نبابرون زلو ومكفالات حبرة تساب نبزخة فازي من رقع قطوة كستخم سلزقل فوليق ولحتا كوهو يقبات تاوهلوم فيروس كورونا سقات عالم مخانو كابز قلت نبزي نقطابة عالم بزخة فاملكو يوقع قوان تالو تحوت من نبابرون كفالات حبرة تساب زيادة تاسيت مخانوم ودو حورات منقستات قليت اللوم أبعو دحر شاير راب زلو مزحل أستاد سالسان أربعة النت بيحموش تميلين سابات نزخة فاتميت كالو عيقل زبالة اتودب بفلاي تحوت اتاو زلو مقبارات قدات كون كمزغلو اتنقي غلوم زاقيد لعلي سالسا ميلين سابات نتي لفدا سعيبو الشغل عالبو مخوانو من تكال سرح تنياتات عالم اي ايل او تساريح زقالة ساعتو الدبها قرات الدخاتو كور انفتقل في عجن دنجيرن كعما تساوي علوم